السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان رکھے، حیاتی دی خیر ہووے، سارے بندے آباد تے شاد رہو۔ اڄ دا جیڑھا ساݙا ولاگ شروع تھیندا پئے نا، او اڄ منفرد ہے۔ منفرد ایہ جو ٻیلی اساں کھجیں دے وچ جیڑھا ہے نا، ہݨ ٻیلی کھجاں رنگ چاوݨ آلے ہن۔ مہینہ ݙیڈھ دیر ہے، ہݨ تاں بہتر ہے، گودے آہدن جو ٻیلی جتنا تھی سڳے اینکوں مٹھا کرݨ واسطے نا، تساں جتنا تھی سڳے کھنڈ سٹو۔ ہݨ کھجیں دے وچ اساں ݙیندے ودوں کھنڈ، ٻیلی جتنا جلدی تھیوے کھنڈ ݙیوں تے ذرا ساکوں ݙے تے ڄلو۔ اساݙی ساری جماعت ماشاءاللہ کھجیں دے وچ کھنڈ سٹیندی ودی ہے۔ ݙوجھی ڳالھ ہے کہ تہاکوں ایں وی ݙکھینداں، ہک تاں اے ہے کہ ساݙے چینل کوں لائک، سبسکرائب تے فالو کیتا کرو۔ وݙی محنت کرینداں ویڈیو بݨاوݨ واسطے، تہاݙے واسطے ٹائم کڈھ تے مہربانی کیتی کرو یار۔ اے سارا ٹائم تہاݙے واسطے ہی اساں کڈھیندے رہندے ہیں، تاکہ اتھاں آوݨ والا بندہ جیڑھا ݙیکھے سہی ٻیلی سعودی عرب دے وچ کھجیں دا کم کیویں کیتا ویندے۔ ہاں سئیں، کیا سٹیندے ودو کھجیں وچ بھلا؟ کھنڈ تے گھیو۔ کھنڈ تے گھیو، ٻیلی جلدی آون۔ ݙتی آون تے سڳائی 2500 روپے کلو وکدی ہے، 2500 روپے کارٹون۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، مہر توں ہی کھنڈ رکھی ہوندی۔ ٹوٹی دے کوں نہ ہو۔ اے ادا کھنڈ ݙیندے ودوں خیر نال۔ ٹوٹی دے اڳوں ٻیلی 1 کلو رکھیا ہو کھنڈ دا۔ خیر خیر۔ کھجاں کوں کیا ݙیندے ودو؟ گودا کھاد ݙیندے کھجاں کوں، میری طاقت آوے۔ کھنڈ سٹیندا ودی سنا۔ خیر ہووی خیر، کیویں ݙیندا ودی کھنڈ دا؟ کھنڈ سمجھ نہ آوے تے چینی اے رکھی ہے۔ اے ݙیکھو، اے رکھی ہے چینی۔ اچھا، کھنڈ واقعی کھنڈ ݙیندا؟ تیرے سامݨے کھاد تاں ایں نہیں سے ݙیندا، اے ایں۔ ہاں۔ ایں ولے نوں۔ اے تے چینی چلو رکھ ݙتے نال۔ اے مٹھا کرݨ واسطے؟ جی جی، مٹھا۔ جی بھائی۔ خیر ہووی خیر۔ ادا کھنڈ دے بوریاں چائی ودن پچھے دنے دے اتے، ہاں۔ ٹوٹی دے اڳوں سرے کیوں رکھے؟ ہے چوہا کلو کھنڈ دا ݙیندے ودو؟ اے دا کلو، کلو کھنڈ دا ہے۔ اے ݙیکھو، اے ایہ ذرا بس۔ ٹھیک بھائی۔ کیویں ݙیندا کیویں؟ ونڄ رکھ چھوڑے تے۔ ہاں، اے، اے، اے۔ اے ݙیکھو دا اے۔ ایہو کم ہے بس۔ اے تیرے سامݨے کھنڈ ہے سر۔ یہ ہے چاہیے تو۔ اے تاں کھنڈ دے بوریاں چائی کھڑن جو اللہ دے پن کھنڈ دے بوریاں۔ کھنڈ، کھنڈ، کھاد نہ کھنڈ۔ اچھا۔ خیر ہووے خیر۔ اے کھنڈ ݙتی تے ہݨ ڄلدے پئے مارکا، ہک لیبر او ودی اپݨی، ٻی جماعت ایݙو ودی ہے۔ ماشاءاللہ کوئی 15، 16 بندے ہن جیڑھے کھنڈ ݙیندے ودن اعلیٰ طول کھجاں کوں۔ ݙے حال ماما فوجیا۔ خیر ہووی، خیر ہووی۔ تے ہر بندہ کھجی دے وچ سٹیندا تے ڄلدا پئے۔ سارے میں کھجی رکھیندے ویندے۔ کھنڈ دی 1.5، 1.5 کلو کھنڈ دا رکھیندے تے ڄلدے، 1.5، 1.5 کلو کھنڈ دا رکھیندے ہر کھجی دے وچ۔ ایں کھجی دے وچ ایویں چا رکھیندے، او ݙیکھو۔ ہر کھجی دے وچ، اے وی کھجی دے وچ اوں پئے۔ ہر کھجی 1 کلو کھنڈ ضرور رکھݨے۔ اے ہر کہیں کوں پتہ لڳے جو ٻیلی کھجی دے وچ کھنڈ کیویں رکھیندی ہے۔ اے سعودی عرب دے وچ کھجیں کوں کم کرݨ واسطے نا، اے تجربہ لازمی ہے۔ جیڑھا بندہ بھرا کھجاں گھدی پئے، لازمی کھنڈ دا کلو، 2 کلو لازمی ݙیوے، تاکہ کھجیں دے وچ جیڑھی مٹھاس ہے، او پوری تھی ونڄے۔ نا۔ ہاں، پاݨی پلا ݙیو۔ اے ادا چینی والا تیرے سامݨے جیڑھے چینی سٹیندے کھجاں، کاسا او ہے۔ کھنڈ والا۔ میٹھا ہے اوئے۔ پیو پیچھے کچا نہیں ݙیندا، پیو۔ خیر ہووی۔ مولی۔ جی ہاں۔ پاݨی پلوا۔ ٹھیک ہے گودا۔ ماہڑا کھنڈ سٹیندا ودی کھجیں وچ۔ کیا سئیں کھنڈ ہے؟ ہݨ کھنڈ ݙیندے پن، بعد آہدے پن ہفتے بعد ولا گھیو ݙیسوں انہیں کوں۔ اچھا۔ ہاں۔ ولا اے پنڈ ݙیسن یا کہ جا پی ݙیسن۔ لڳدا نہیں پنڈ ݙیون۔ لڳدا نہیں جو پنڈ ݙیون ولا۔ ولا کیا ݙیسن؟ ملکی ݙیسن۔ اے ملکی ݙیسن۔ اے رطب دے نے۔ ہاں۔ رطب دی وجہ کنے گھیو سٹیندے پن۔ کھنڈ سٹیندے پن جو ٻیلی رطب نہ ݙیوے، پنڈ چنڳی ملکی ݙیوے۔ اڳا جے تیار تھیا کھڑے، ہاں۔ ٻی چوتھی گاݙی بھرے نے۔ خالی بھرے۔ اے شیشے والے گلاس ہن حاجی۔ ہیں؟ شیشے والے، ہاں۔ شیشے والے، سبحان اللہ۔ او شیشے والا پیندا ٻیٹھی۔ ہاں، شیشے والا ہے۔ ارے با۔ ہٹ، ادھر، ادھر۔ گانڈو بدبو آ رہی ہے۔ ہاں، بدبو ہے۔ یہ۔ کیا ادھر گانڈو؟ ہݨ ہاتھی والا ویلا پئی تے نا۔ ڈالو بھیا۔ پلانا پانی۔ پاݨی ݙے آواں۔ 832 کھجی آ جی۔ موٹر دا ٹردا پن، موٹر ڄلدا پن اپݨی لائن دے وچ۔ ساݙی لائن تے ڄلدی پئی موٹر، ماما فوجی دی گاڑی ڄلدی پئی ہے۔ زبیر خان دی گاڑی ویندی پئی ہے۔ The line ہر کہیں اپݨی اپݨی موٹر ویندی پئی ہے، اپݨی اپݨی لائن وچ۔ ڄلدے پئے تھے ولا گزران تے۔